الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. وقال النبي صلى الله عليه وسلم: قد تركتكم على البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها بعدي، لا يزيغ عنها بعدي إلا هالك. أو كما قال عليه الصلاة والسلام. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ جل جلالہ عم نوالہ ءِ لک لک فضل و کرم و آئی شکر و احسان انت کہ آئی مارا و شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائینت۔ بگوشت آمین۔ عزیزان گرامی، گزشتہ جمعہ من شمئے خدمتا وفات النبی سلسلہ گپ جتگ ات۔ تو یقیناً عین موقع و عین موضوع ات، چیا کہ 12 ربیع الاول ءَ واجہ وفاتی کنفرم انت، ہچ آئی توکا شک و شبہ ہم گنجائش نیست۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وفاتی آج تک مردمانا درد انت، فراق انت۔ قیامت تک انسان اے موضوع ءَ، اے بارہ ءَ سوچ کاں یا بوانی یا گوش بداری، یقیناً اگر آرا حب رسول است، آئی دل ءِ توکا نبی ءِ محبت است، تو ہچ شک و شبہ نیست کہ بالکل آئی دل گریت۔ لیکن گزشتہ جمعہ من شمئے خدمتا اے عرض ہم پیش کت کہ مئے گو شمئے مسلمانانا انچیں یک تعلیماتی، یک انچیں سر و سوجی دیگ بوتا کہ 12 ربیع الاول جو وفات نبی انت، اشیارا یعنی ہما گردانی چیرا، ہما دنزانی چیرا انچو گار کنگ بوتا کہ اے روچ مخلوقاتاں جشن عید میلاد النبی ناما منائنگ شروع کتا اور یقیناً مزنیں جوش و خروش گوما اے کار بوگا انت۔ باید ہمیش ات کہ اے روچ مردمے واسطہ یک غمے روچے بوتیں۔ من نگوشیں کہ اسلام اجازت نہ دا آ غمے کہ تو ماتم بکنے، یا کہ تو گریبان وتی بدرے، یا کہ تو وتارا چو شیعانی وڑا بجنے و بپروشے۔ اسلام اے وڑیں چیزی نہیں۔ اسلام ترا ہر چیزا اعتدال داتا۔ لیکن اے روچ یک غمے روچی ات، غم بالکل گار انت۔ آئی جاگہا خوشیاں گتا کہ واجہ آمد بوتا، واجہ پیدائش بوتا۔ اے گپے توکا ہچ شک نہیں کہ واجہ پیدائش پوری دنیا واسطہ یک بلائیں رحمتے، واجہ پیدائش پوری دنیا واسطہ یک روشنائی، واجہ پیدائش یقیناً بلائیں خوشی۔ لیکن عزیزان گرامی، آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی دورا کدی بھی وتی خوشی، وتی پیدائش، وتی برتھ ڈے، وتی عید میلاد منائینتا؟ ہمیشہ انسان وتی زندگی وتی برتھ ڈے بنائینی۔ انو عمران خان 70 سال بوتا، 5 اکتوبر وتی برتھ ڈے بنائینتا۔ چیا کہ آ ہر سال برتھ ڈے بنائینی، اچو عمران خانی وڑا ہزاروں دگہ ہستاں وتی برتھ ڈے بنائینا، لاکھوں ہستاں۔ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کدی وتی برتھ ڈے بنائینتا؟ گوشن کہ واجہ گوشتا دوشنبے آ روچک ببے کہ منی پیدائش انت۔ تو ٹھیک ہے، دوشنبے واجہ پیدائش ہے، واجہ چی فرمائیت کہ منی پیدائش چی بکنت؟ دوشنبے منی پیدائش، شما روچگ بدارت۔ ماہی چون رندا دوشنبے کیت؟ چار رندا ماہی دوشنبے کیت۔ ماہی چار رندا انسان آرا، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم پیدائش خوشیا روچگ دارگی انت، چیا کہ واجہ فرمائے، من لوٹی اے روچا منی اعمال نامہ وقتی کہ برزا روان روچگے صورت بروت۔ آیا شما کدی اشکتا کہ عید روچا مردم روچگو بیت؟ وقتی کہ کسانی عید بی، رمضان کٹی، کے روچگو بیت؟ کس روچگو نہ بیت۔ آ کہ عید روچا روچگ بی، بزاں کہ آئیا اسلامی تعلیماتانی خلاف کت۔ عید و روچگ دو متضاد چیز انت۔ اگر آ روچا عید بی، آ روچا روچگی بوت نہ کنت۔ اور آ روچ کہ رمضان آخری روچ، آ روچا عید بوت نہ کنت۔ مئے گو شمئے ملکاں باز جاگہ پشاور وغیرہ عید منائینا، لیکن ما ادا روچگاں، چیا کہ ما نہ سمجھاں کہ مطلب اشیں کہ ما نوک دیستا یا کہ مئے اعلان بوتا، لہذا آ اگر کنن الگ مسئلہ، لیکن آ روچگ نہ بن گڑا آ روچا، آ گڑا عید کنن۔ ما ادا گڑا روچگاں، ما عید نہ کناں۔ تو عید و روچگی، عید روچ خوشی روچ بیت۔ عید روچا روچگی ناممکن انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی اگر عید میلاد خوشی منائینتے، گڑا خوشی توکا روچگی چی؟ اے دو عجیبیں گپ۔ ہمے گپ وت تئی گپ خلاف انت کہ عید میلاد منائینگ شریں چیزی۔ اگر عید میلاد شر بوتیں، گڑا واجہ روچگے چون حکم دات؟ تو ایشی مطلب ایشی واجہ بوشتی بنڈارا کنت، خوشی کنت، پس و گوشت گوک بکشت، اشتر بکشت۔ آیا صحابہ وتی نبی خوشی اشتر نکشتگت، گوک نکشتگت؟ یا پس جہلاد نجتگتا؟ اگر کسیار نیستا مرگی کشتگتی، اگر کسیار نیستا پروٹی چیزی نائی ایراتی کتگا، لازم ای خوشی توکا درو شامل بوتگتا۔ لیکن یاد بدار، نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دورا اشیا تو گندے، نہ حضرت ابوبکر صدیق ءِ دورا، نہ حضرت عمر فاروق ءِ دورا، نہ حضرت عثمان غنی، نہ علی المرتضی، نہ اشیا چہ بعد تابعی و تبع تابعیانی دورا ہچبر تو نہ گندے۔ پورے صحاح ستہ پچ کاں، بخاری، مسلم، ترمذی، ابن ماجہ، سنن داؤد، یعنی کہ تو سجیں سنن نسائی وغیرہ درست پچ کاں، رب کعبہ ءِ قسم کہ تو نہ گندے۔ قرآن ءَ نے، حدیث ءَ نے، ائمہانی قول تک ترا نہ ملی بارا، آخری کجا چی ات؟ ای درو رندی پیداوار۔ حتیٰ کہ ای بریلویانی جو مستریں احمد رضا خان، آئی ءَ تک بھی وتی دورا نہ کتا۔ ای درو رندے پیداواراں اتکگاں۔ نوں سال پہ سال من شمارا یک گپے گوشیں، یقین کن شما درو افسوزی بیت۔ یک ویڈیو ہمے سال ءَ جنین آدم جشن عید میلاد، یقین کن درو جنین اودا و جنین آدمانا یعنی گلاب پل گون انت و ناچاں، جنین آدم ناچاں، سمجھتے نا؟ واجہ آمد خوشی ءَ، سمجھتے نا؟ آقا کی آمد مرحبا و چی چی و ناچ کنگا۔ واللہ منی کرا جنین آدمانی واٹس اپ ءَ گروپ است خدیجۃ الکبریٰ نام، منا شرم ات کہ من اودا رائے بدیاں، حالانکہ درو جنین آدم۔ شرم ات منا کہ جنین آدم ناچاں انت، تو زانے جنین کہ ناچکاں نہ آئی ءَ را وتی سریگ ءِ سد نہ چیزے، درو ہمانگو کراچی و پنجاب بری کجیگ انت۔ تو مردین آدمانی گروپ ءَ گنتر مردم راہ دات نہ کن۔ منا شرم ات، ما ہمے ویڈیو جن ڈیلیٹ کت۔ ضرور دنیا ءِ بازیں کرا سر بوتا۔ جنین آدم ناچاہاں جشن عید میلاد اور اشی ءَ ثواب سمجھ کر۔ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات ہمے بوتگ انت؟ ہمے واجہ ءِ تعلیمات بوتگ انت کہ تو مردمانا دیئے؟ اسلام ہمے چیز ءِ نام انت؟ دین ہمے چیز ءِ نام انت؟ اور حکومتی سطح ءَ اے روچا پروگرام کنگ بوتا۔ چیش انت شہباز شریف و حکومتی یعنی جو وزراء انت تو درو، وقتی کہ حکومتی سطح ءَ یک چیزے ءَ را پذیرائی ملی، صاف ظاہر انت۔ اے روچا منائینت، باقی وتی اسمبلیانی توکا، پارلیمنٹانی توکا، یعنی اسلامی بلانی، اسلامی قانونانی آباد کنگا تیار نہیں انت۔ اے نہ گوشن کہ ما اسلام ءِ جو بنیادی تعلیمات آں، آہانا مطلب شی قانونی ذریعہ چی مضبوط بکنن، نہ۔ بس ہمے سمجھتا کہ بس اسلام ہمیش انت کہ بس یعنی کہ ہمے روچانی توکا جشن بکن، تو اخباراں پچ کن بچار، عید میلاد النبی بڑی عقیدت کے ساتھ منائی گئی۔ 10 محرم ءِ بارہ کیت کہ یعنی عاشورہ بڑی عقیدت و محبت کے ساتھ منائی گئی۔ اچی ادرو مطلب اشی کہ روڈاں یلہ انت و ہما تازیانہ گون انت و روان دریا دور دینت و اے درو مطلب اشی کہ پدا اخبارانی زینت بننت۔ بڑی عقیدت و محبت کے ساتھ منائی گئی۔ نو اے اسلام یعنی نو صرف محرم و ربیع الاول توکا ترا نظر کیت ایشی جوش و خروش۔ یقین بکاں کروڑوں خرچہ کنگ بیت، ہمینچو خرچہ کنگ بیت تو کدی نہ سوچتا۔ الیاس عطاری قادری ءَ را جست کنگ بو کہ مخلوقات اے روچا وتی گاڑیاں سجائیننت، وتی لوگاں سجائیننت، وتی رکشہ وغیرہ سجائیننت۔ او مخلوق گوشگائیں کہ اے غلط ایں، شما اسراف کنگا، ایشی شتریں غریبانا بدیت۔ ظالما ڈائریکٹ چی جواب دا، گڑا بیت اللہ غلافا کہ کروڑوں خرچہ بی، گڑا آئی چون کنے؟ مسجد نبوی لیٹ وغیرہ برو بچاری، مطلب اشیں کہ آئی جھومر وغیرہ کروڑوں روپیہ خرچہ کتا، گڑا اودا چی گوشے؟ یعنی وتی مسئلہ را اودا برتو سر کت۔ او ڈائریکٹ یعنی گوشی گڑا شما وتی بند کنت، ما ادا بند کنا۔ یعنی اشارہ تو دین نام داتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ غلاف کعبہ بوتا۔ واجہ دورہ بھی غلاف کعبہ، یعنی خلفاء راشدینانی دورہ چی چلگائیں۔ ہمیشہ کعبۃ اللہ توکا ای کنگ بوتا۔ بدعت ہمائیں کہ نبی دورہ نہ بوتا، ای وجود نہ بوتا، ای مثال نہ بوتا، آئیے ہچ وڑا یعنی کہ تمثیل تک آئیے نیست۔ نو تو آ کارا بکنے آ بدعتی۔ نبیا چچو عمر وتی زندگی گوازینت، 63 سال، یک روچی ثابت نہ کہ واجہ عید میلاد منائیں۔ اور دلیل چہ کئے داں؟ چہ کافرا چہ دلیل داں۔ ابو لہب گوشی وقتی سہی بو کہ نبی پیدا بوتا، وتی مولدی آزاد کو۔ گڑا وہ کافری بوتا ابو لہب، جہنمی، تو جہنمی چہ دلیل لوٹے۔ ابو لہب جہنمی بو قرآن چہ ثابت ہے۔ تبت یدا ابی لہب و تب۔ اللہ پاک جہنمی قرار دات ابو لہب آرا۔ اللہ پاک فرمانی، سیصلی نارا ذات لہب، مشرا ہما آسے توکا دور دی کہ اشکر والا آسے۔ تو یک دلیل ترا ملے چہ کجا؟ چہ ابو لہب چی۔ اور ابو لہب آ ٹیما کتا مشرکانہ دوری بوتا، وت کافر بوتا۔ اور اسلام نبی 40 سال پورا بوتا، نو اللہ پاک وحی نازل کتا گو نبوت ملتا۔ نو ہما دورے گپا نو مرچی زوری تو دی ثبوت کن۔ تو بہرحال باز دردے گپ ہے۔ ہمیں دردا ما جو ای ہفتگے توکا دیستا ما محسوس کنگا ہوں۔ ما پدا شمارا جن جوڑی لگا ہوں۔ خدا را کدی بھی زندگی توکا جشن عید میلاد النبی توکا ہچبر وتارا ای جو جشن منائنا وتارا خوش کنن تو بارے چی بہر و ایراد کنن، ای کارا ثواب سمجھن تو ای روچا چراغان کنن، قطعاً نہ کنے۔ نبی پیدائش محبت یک خوشی میں واسطہ، لیکن یہ خوشی منائنگے مارا نبی حکم نہ داتا۔ نبی وفاتی یک غمی، بلے نبی وفات غم منائنگے حکم نہ داتا۔ لہذا مارا اعتدال کنگی انت۔ نہ نبی وفاتی ما وتارا مطلب اشین جنن و چوپاں یا وتارا ماتم کنن، چہ مارا نبی حکم نہ داتا۔ نہ نبی پیدائش ما جھنڈا زورن و لوگ و سڑکاں یلہ بند و سمجھتے نا، قیوم بیمار ہمشانی وجہ چہ روڈ بند بوتا مرتگنت۔ قیوم انسانانی مطلب اشی کہ تکلیف انتہا نہ بوتا ہمشانی وجہ، بیمارانا واب نیتکا ہمشانی وجہ، ڈگانی دپ پچ انت۔ انو زی پیری کدی مدہ لوٹے قرآن وانی تلاوت کی ترجمہ یقین کن ادا بری کئی سوری اللہ بزان گانا ای آواز پیدا کہ شپا ادا مسجد توکا۔ چچو نوش لگی، چچو غلطیں گپی۔ شپا ترا دگرانا بھی وابا نیلے۔ سور شریں چیزی، سور بہترین چیزی، سور یک سنت رسولی، لیکن ترا کیا گوشتا کہ اشی وجہ چی دگرے وابا راب کا؟ ای میں تو کنو اے بھی بھی نہیں۔ ہر کا گوشی بھئی سورے، سورے لازم گانا کنا ڈگ چالو، ارے دگرے واب حراب بوگائیں، دگرے ستیہ ناس بوگائیں، بیمار تکلیف بوگایا، بیمارانی مطلب اشی کہ واب بنڈل واب نہ کپگایا، ننو گوانزگانی توکا ور ور ما۔ ای حال ما گوشتا ای گلی، ای چونے گلی؟ اے چونیں خوشی کہ من تو تی سوراں، میں جنین آدم، میں مات گواراں، واللہ ناچ کنن۔ سمجھتے نا؟ اور نامحرمانی دیما بھی۔ آخر یہ چیر چھپیں گپی و نہیں۔ جنین آدمی اگر سورے خوشی کاں، اگر ناچ کاں، بلے وتی جنین آدمانی توکا انگا گنجائش است۔ لیکن نہ کہ ڈگ چالو ہے، گانا چالو ہے، ہما گانا ہے سرا ناچ بوگا ہے۔ اور مخلوقات مرچاں شادی ہال بنتگاں، اے کیمرہ والا کیا درو نامحرم۔ نو ہمیں پدا ویڈیو کدی کدی شنگ باں یوٹیوب و چیزانی توکا۔ بلوچ جنین آدم گو بلوچیں دوچی گدانی گوما ناچاں یوٹیوب توکا، قسم ہزاروں ویڈیو نی طرح ملی۔ گپ کے جنے گوشی میں بلوچی غیرت سرا گپ ہو جا۔ ارے دل سوچی۔ مرا دردیست اندر دل، اگر گویم زبان سوزد، وگر پنہاں کنم ترسم کہ مغز استخوان سوزد۔ آخر نیستاں، رب کعبہ قسم کہ ہستاں ویڈیو۔ بلوچیں دوچ لائقیں کہ آ یوٹیوب آئیے ناچ شنگ ببیت۔ بلوچیں جنک گوں بلوچیں دوچا لائقیں کہ یوٹیوب توکا آنی فوٹو ویڈیو شنگ ببنت۔ خدا قسم ہستن تو برو بچار، گپ کے جنک شی بلوچی غیرت گپ جانے، بلوچ ہرچی کا روائے۔ منی عرض کرنے کا مقصد ہے، اگر سوریا، اگر تو گانا بجانا کنے مخلوق ستیاناس، چچو مردم ترا بددعا دینت۔ یقین بکن، تو گلے برے ترا چی معلوم چچو بددعا تی پشتا کیت۔ مچ انچی مردم نلوٹن گانا میں گوشا بکپیت۔ مچ انچی مردم آنا گانا تب و چار موٹ نیست، لیکن تی گانا آرا تکلیف دنت۔ کسی سور بوتا، دلا میاری منی گپاں۔ سور شر ہے، اللہ تئی سورا مراد کنات۔ اللہ تئی مطلب شی جوڑیا کامیاب کنات۔ اللہ شا خوشحال کنات۔ لیکن اشی مقصد یہ نہیں تو دگرن تکلیف بدے۔ یقین بکن، ادا بازار کدی کدی سوری جنین، بازار چاپ جنانا۔ دنیا گندگائیں۔ گاڑیانی پشتا چاپ چمے سور تر دنیا گندگائیں۔ یہ بلوچی عزت ہے؟ یہ بلوچی غیرت ہے کہ ترا الو لولو ایمان و سری بازار تو یلے، ترا دنیا گندگائیں؟ و مرچی کیمرانی دور، یکی گندی الو لولو یا دمان آرا، مطلب شے ریکارڈ ہی کن تو وتی چینل یا دنتی نام کٹی۔ آ بھی نزان کہ اے نام کٹگے تو کا منی بدنامی انت۔ تو یہ عام سور یہ تو کا وڑ تکلیف۔ تو عید میلاد ناما ظالم پوری دنیا ہارا مرچا چونے چونے گنگرو پادا بکا۔ رب کعبہ قسم، مسجد تو کا ناچ۔ درو ملا گو میاں درو ناچاں۔ پاگ بستا گو ریش مبارک ناچاں۔ کجام ناچ؟ سلمان خان را شرم کے کہ ممش کرا بسکی۔ شاہ رخ خان نزائیں وڑی ناچ آوشی مامشی کرا بسکی۔ کجا ناچ آئیں؟ مسجد۔ و ان المساجد للہ۔ مسجد تو کا ظالم ناچ آئیں۔ اللہ رسول فرمائے، پیماز ورے مسجد میا۔ من اکل من هذه الشجرہ، کسی پیماز وا میں مسجد چیا؟ فرشتہ تکلیفاں، اللہ ناراض بیت۔ نمازی تکلیفاں، اللہ ناراض بیت۔ مسجد توکا ژانگ پادا ظالمانا۔ او مسجد توکا ناچیں برابر اودا، مطلب ہما مچین وتی منا ناتے بلے میوزک ٹن ٹنا ٹن۔ مرچا نات ٹن ٹنا ٹن، یقین کا میں گپے گوما۔ آ گوشو گوشی ٹن ٹنا ٹن ٹن ٹن۔ یقین کا شرم کے مردمارا۔ مردمارا شرم کے مان گوشے ما مسلمان آں۔ او دنیا مارا گندگاں، یہ چیز اسلام ہمیشہ۔ اللہ قرآن توکا فرمائے تو ایمان والا ہاں، اسلام توکا پورا بپتر۔ ای نہیں کہ تو اسلام دروازے کے دپا نشتگے، نہ وت توکا پترے، نہ دگرا کلے نشتگے دروازے کے دپا، نو کیا پتر توکا؟ واللہ شیطانا سک بلائیں خطرناکی حملے کتا۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ او ایمان والا ہاں، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، شما گوشے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ شمے اللہ، شمے معبود یکی اللہ ہیں و محمد شمے آخری نبی ہیں۔ او ہمے مردماں کہ شما ایمان آورتا، اسلام توکا پورا پورا داخل ببیت، شیطان نقش قدم سرا مچلت۔ بے شک شیطان شمے بت دشمنے، شمے کلم کلا دشمن انت۔ شیطان گشتا، شیطان ای گپا را جتا کہ منارا شرابی شراب، زانی زنا، سود خور سود ورگ، کجام بھی گناہ کبیرہ کنوکے گناہ کبیرہ انچو مطمئن نہ کنت۔ چیا کہ منا خطرہ انت۔ باندا وازی گوشداری، باندا کتابی چاری، باندا یکی دیوانی آرو، باندا تبلیغ چلہ و چار ماہ و سالا درکے، باندا ایشی ضمیر جنجوٹ کاں اور گوشی نو مرچیا چی بعد شراب ترا کھنام برات۔ او زنا ترا مرچیا چی بعد من جست نکی تو چہ کجا کائے، سود ترا مرچیا چی بعد من ختم کتا، اور درسیں گناہ کبیرہانا سے سے طلاق دنت و پدا بزرگ بی تو نیک بی۔ شیطان گوشی من ہچبر تا مرگ تک شرابیا چی مطمئن نہ ہوں، من زانیا چی کدی مطمئن نہ ہوں، کدی بھی پلٹی وارتو کن، یوٹرن جتو کن۔ نیکیں یوٹرن شریں، شریں کاراں، برائیں کاراں چہ بجن یوٹرن بیا شریں۔ اللہ خوش بیت۔ اللہ رسول فرمایا، التائب حبیب اللہ۔ توبہ کنوک، برائی چی نیکی توکا آؤک یوٹرن جنوک، اللہ دوست انت۔ اور التائب من الذنب کمن لا ذنب لہ۔ تو اگاں یوٹرن بجنے چہ گناہ چی نیکیں نیمگا، جیسے کہ تو گناہ جندی نہ کتا، اللہ انچو ترا معاف کن۔ اگر تو دل و ست توبہ بکنے، تی سجیں زندگی ءِ سجیں وارتگیں شراب و پیکاں درو اللہ نیکی توکا بدل کن۔ وارتا شراب، کتا بدکاری، سجی زندگی اللہ ءِ نافرمانی کتا۔ اللہ قرآن ءِ توکا اعلان کنگا، اگر دل و ست توبہ بکنے، متی سجیں گناہ نیکیانی توکا بدل کئی۔ یقین بکن، قرآن ءِ توکا اللہ پاک فرمائنی، یبدلون سیئاتہم، اللہ تئی سجیں گناہاں نیکیانی توکا چینج کن، نیکیانی توکا بدل کن۔ اللہ انچیں ذاتے۔ بلے شیطان زانے چی گوشیت؟ بدعتی ءَ چی من مطمئن ہوں۔ بدعت کنوکا چی بالکل ما دست سرے چیرا کتا، مطمئن ہوں۔ من ہچ آئی پرواہ نی چیا؟ بدعتی بدعت کن، ثواب سمجھ کن، سنت سمجھ کن، نیکی سمجھ کن۔ آ کجام مردمے کہ ثواب ءَ یلہ دنت؟ آ کجام مردمے کہ سنت ءَ یلہ دنت؟ بدعتی ءِ ذہن ءَ دیگ بیت کہ عید میلاد ثواب ءِ کارے، اے سنت انت، اشیا بکن، اے تی عقیدت انت۔ بدعتی ءَ را گوشگ بی بانگا چی ساری الصلاۃ والسلام علیک یا رسول اللہ بگوش، اے ثواب انت۔ بدعتی ءَ را گوشگ بی تئی میت مری، 3 روچ بکن، سیوم بکن، 3 و 10 و 40 و سال بکن، اے درست ثواب انت۔ تئی میت ءَ را ثواب رسی، تئی میت جہنم ءَ چی در کے جنت ءَ رو، تئی میت انتظار ءَ انت، کدی تو سیوم و چہلم بکنے منی واسطہ و برسی بکنے منی واسطہ۔ 3 و 10 و 40 و سال بجن منی واسطہ، کجام انسان گڑا یلہ دنت؟ تو وش تئی میت ءَ را فائدہ بہ بیت۔ ترا نی تو وام ہم کنے، ترا نی تو بدل و باندات کنے، ترا نی تو ہر وڑا کنے، چیا تو تئی میت ءَ را ثواب دیگ لوٹے۔ نو یکیں لوگے توکا مزنیں پیرک مرتا، بلک مرتا، پت بھی مرتا، مات بھی مرتا، اے درسانی کئی کئی ءَ پورا کنے۔ لیکن ترا کنگی انت، چیا تو وتی سرا مسلط کتا۔ تو اے بدعت ءَ را ثواب سمجھ کر کنگا ئے۔ شیطان گل انت۔ سمجھتے نا؟ تو عزیزاں، اے کار نیانت۔ مروچی منی موضوع مول و مراد ہمیشیں کہ سنت ءِ سرا عمل بکنے۔ بیزار کنے بدعت، بدعت خوبصورت انت، بظاہر سک وش انت، بظاہر چون شودار انت، جھنڈا گون انت، آقا کی آمد مرحبا، سکیں وشیں نعرہ، سکیں زبردستیں اودا نعت لگیت، چون وشیں اودا پدا بنڈارا بھی، ورگ و چرگ بھی، اے عاشقان رسول ناچایاں تو چارے چون وشیں ندارہ۔ لیکن یاد بداری، بظاہر ہمینچو خوبصورت انت، اندر ءَ ہمینچو اے نقصان انت۔ ایشی ءَ چہ وتارا بہ بچارینیت۔ تو اللہ پاک چی فرمائنیت؟ یا ایھا الذین آمنوا، اے ہمیں مردماں کہ شما ایمان آورتا، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت بکنے اللہ ءِ، اطاعت بکنے رسول اللہ ءِ۔ اللہ ءِ گپا بزورے و اللہ ءِ رسول ءِ گپا بزورے۔ ولا تبطلوا اعمالکم، وتی اعمالاں باطل مکنت۔ بدعت ءِ پشتا اعمال باطل باں، بدعت ءِ پشتا تئی نیکی بھی ختم کنگ بنت، بدعتیانا ہچ ویلیو دیگ نہ بیت۔ صحیح حدیث ءِ توکا موجود انت، زبردستیں حدیث ءِ توکا اے گپ موجود انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، قیامت ءِ روچ بیت، منی حوض کوثر ءِ سرا ما نندوک و اودا ما آپ وارینگا بی، آسمان ءِ استالانی قدا اودا کوپ ایر بنت۔ اور آئی آپ شیرا چہ اسپیت، بینگا چہ شیرکن تر، یکی یک بری وارت جنت ءَ برو پہ تنگ نبی، محشر ءِ میدان ءَ تنگی نبی۔ اے وقتی کہ آرگ باں، آہگ لوٹاں منی کرا آپے واسطہ، من انتظاراں۔ تو منارا فرشتہ گشاں، واجہ، اے مردم کہ پیداک انت، تو نزان ایشان ترا چی بات چی کتا۔ ایشان ترا چی بات دین ءِ توکا نوکیں نوکیں بدعات جوڑ کتا، نوکیں نوکیں رسم و رواج جوڑ کتا۔ آنا دین ءِ نام داتا، ثواب ءِ نام داتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را وقتے کہ حال دیگ بیت، گوشگ بی، انک لا تدری ما عملوا بعدک۔ واجہ تو نزانے ترا چہ بعد اشاں چی کتا، ما زالوا یرجعون علی اعقابہم۔ اے پشت و پدی شتگاں، اے ریوسا شتگاں، اشاں اسلام ءَ را نقصان داتا۔ دگہ یک حدیثے توکا ایں، فرشتہ گوشاں، انک لا تدری ما بدلوا بعدک۔ تو نزانے واجہ ترا چہ بعد اشاں دین بدل کتا۔ دین ءِ توکا بالکل چینجنگ آورتا، تبدیلی آورتا، نوکیں ترمیم آورتا، نوکیں گپ آورتا۔ تو واجہ چی جواب دا؟ دل ترکی جگر کپ بی، اشکند بیت ہمک واہگ۔ یقین بکن مردمے دل ترکیت اے گپا چی۔ واجہ جواب انو گوش دا۔ سبحان اللہ، اللہ رسول فرمائنگائیں، فأقول سحقا سحقا لمن بدل بعدی۔ گڑا من گوشیں، ایشاں منی دیما چی ٹگلینت، ایشاں منی دیما چی دور کنت، دور کنت، آں کہ منا چی بعد منی دین ءِ توکا تبدیلی آورتا۔ وقتی کہ تو واجہ حوض کوثرا چی محروم بے، گڑا دیما تو کجام زحمہ جنے؟ اے کوکار کنا، واجہ ما تئی عاشق بوتگاں، تئی واسطہ عید میلاد کتا، ناچ کتا، تئی واسطہ گنگرو بستا، واجہ سجیں شپ ما کوکار کتا، فریاد کتا، ما وتی جنینانا بھی ناچ فرماتا، گونڈوانا بھی ناچ فرماتا، واجہ ما سجیں روڈ پر کتا، دنیا یک کتا، تئی پیغام داتا کہ تئی عید میلاد ایں۔ واجہ فرمانی، فسحقا فسحقا۔ اردو اشی ترجمہ، دفع ہو جاؤ، دفع ہو جاؤ۔ بلوچی عام ترجمہ، سوچ شمارا، سوچ شمارا۔ یقین بکن، فسحقا باز خطرناکیں لفظے۔ یعنی ایشاں منی دیما دور کنت، من ایشاں چارگ نہ لوٹی۔ مردم کجام مردم آ روچی دیما دور کنت؟ تئی چکے قاتل ایں، تئی عزت و غیرت سرا حملہ کنوکی، تئی مچ و ڈگارا را نقصان دیوکی، ترا را مالی اذیت و ڈاکہ تئی سرا کیا جتا، اچانک تئی دیما بیت ایں۔ اگر آ کجام وڑے، ایشاں دور کن من دیما، ایشاں دور کن، ایشی من شکلا بھی نہ چاری۔ واجہ ہمیں وڑ فرمائنگا ایں۔ عام میں بلوچی ترجمہ سمجھتے نا، سوچ اشیا، سوچ اشیا۔ تو اے تئی حالت بھی قیامت کا۔ مروچی یک میں مدرسہ گروپ توکا یک ویڈیو اتکگت۔ اے خاران حبیب نامی نی وتارا مفتی اعظم بلوچستان کت۔ بار بار چی من گپ جتا، نو من دل بھی نہ گوشی چی نام بگر۔ مروچی گوشگائیں کہ وسیلہ بکنے ہر چیز لمبا چوڑا، آخری گوشی شمار اگر ہچ نہ رسی، بلانوش قبرہ برو، ہمودا چی چیزی چنڈے گودے چیزی بیارے تی قبرہ میت مان کنے گو۔ بغیر وسیلہ وتی میت قبر مکنت۔ او پہ دلیل دا صحابانی کہ صحاباں واجہ مودانا زرتا، سمجھتے نا؟ اور امیر معاویہ واجہ قمیص، واجہ وتی زندہ وتی قمیص مردمانا گورا داتا۔ عبداللہ بن ابی بن سلول آرا واجہ وتی قمیص بھی گورا دا، وتی لفظ مبارک بھی آئی دپا مان کو۔ اللہ پدا بھی فرمائے کہ تو ہرچی بکا منی نبی من شر نہ بخشی۔ تو اگر صحابہ واجہ وتی زندہ وتی چکارا واقعی وتی قمیص دات، بلے ایشی مطلب یہ نہیں کہ نو تو بسمجھے کہ بس واجہ قمیص ہی مغفرت واسطہ کافی انت۔ اگر واجہ قمیص ہی مغفرت واسطہ کافی ہے، گڑا مطلب ایشی کہ ابی بن سلول را کافی بوتے۔ بدعتی مردم بدعت کن اور آیا نو یعنی بلانوش مطلب تبرکا را وتی واسطہ بھی کافی قرار داتا۔ سمجھتے نا کہ میں قبرے توکا اشی مان کنے گوں بس، تک شما یہ وڑ نہ کنے، اشی میت بخشش نبی۔ یہ حال ہے۔ اشی مطلب سجیں صحابانی قبراں واجہ قمیص مبارک بوتا۔ انچو واجہ را قمیص مبارک جند نہ بوتا۔ سجیں صحابانی مطلب اشی تبرکات و نبی تبرکات آنا ملتا۔ یہ چونے گپن تو جنگا ہے۔ سمجھتے نا، قبرے توکا تئی اعمال اور شریعت جو نماز جنازہ مقرر کتا کہ مخلوق ءِ واسطہ مغفرت دعا بکناں، بس ہمیں کافی دے۔ قبرے توکا یہ چیزیں مان کرنے کی ضرورت نہیں کہ برو پلان پیر چیزی بیار و پلان بزرگ تبرکی بیار قبرہ مان کن۔ نا، نا، بلے بس مخلوقاتانی ذہن بنائیں تانو چون کنے۔ اللہ وت رحم بکنات، ایشاں مخلوقاتانا چو کتا کہ گپ نہ بیت۔ نو مخلوق چاری تک ما یہ چیزاں مکناں، ہمیں مغفرت نہ بیت، مارو معافی نہ رسی۔ یاد بدارت، یک بلائیں عالمی سفیان ابن عیینہ رحمہ اللہ، وقتی کہ آئیا یک مطلب اشیں کہ حدیثی، حدیث خیر لمبا چوڑا ہیں، لیکن آئی مختصر اشیں، اللہ رسول واب ات۔ فرشتہ اتکاں واجہ کشا اوشتاتن، وت موتا گپ پیش جت، گوشی واب ہیں، گو نا، واجہ چم بندن، بلے واجہ دل آگہ انت۔ واجہ یعنی مکمل آوڑ واب نبی کہ دل و چم دوئیں واب ببن، نا، دل آگہ انت۔ تو واجہ فرمانی ما ہمے وابا گندگا ہوں۔ تو آنگو بھائی مثالی بدے، یہ واجہ مثالی بدے، یہ واجہ مثال گڑی فرشتان جت۔ گوشتے کہ ای واجہ داعی، مردمانا دعوت دنت۔ ہرکا ای واجہ دعوت ات لوگا داخل بو گڑا وار چہ پرزونگا۔ آ کہ دعوت قبول نہ کن، نئے لوگا نہ پتری، آ ہچ نہ وارت، آرا ہچ نہ رسیت۔ گڑا پدا دومیا گو تو ای گپا کلیئر بگوش، صاف صاف بگوش۔ فقالوا اولوها، اولوها له يفقهها، انچو صاف صاف گپا بگوش کہ بلے صاف صاف سمجھگ ببیت۔ گڑا فرشتہ اللہ رسول فرمائیں جواب دات، فالدار الجنہ، لوگ جنت انت، والداعی محمد صلی اللہ علیہ وسلم، جنت ء توار جنوک محمد صلی اللہ علیہ وسلم کہ جنت ء نیمگ ء توار جنت۔ فمن اطاع محمدا صلی اللہ علیہ وسلم فقد اطاع اللہ۔ آ کہ محمد ء اطاعت کن گڑا در حقیقت آئی اللہ ء اطاعت کت۔ ومن عصى محمدا صلی اللہ علیہ وسلم فقد عصى۔ آ کہ محمد ء نافرمانی کن در حقیقت آئی اللہ ء نافرمانی کت۔ ومحمد صلی اللہ علیہ وسلم فرق بین الناس۔ محمد مردمانی درمیانا فرق کنوک انت۔ فرق کنوک انت۔ نو ایشیت، ای حدیث آرا امام سفیان ابن عیینہ رحمہ اللہ تشریح کن فرمائنیت، بہترین تشریح، یقین بکن۔ فرمائنیت، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم هو المیزان الاکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما میزان اکبر انت، بلائیں ہما شائم انت۔ مرچی زمانہ ایشی ترجمہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم مین کمپیوٹر انت۔ مین اللہ رسول میزان اکبری، فعلیہ تعرض الاشیاء، ہرچی واجہ سرا پیش کنگ بیت۔ انو تو کمپیوٹر آرا چیزی پیش کن، ترا گوشی صحیح ہے غلط ہے۔ تو شناس کارڈ بدے، ترا گوشی بھائی یہ صحیح ہے غلط ہے یا نمبر ہی چیزی۔ تو واجہ مین میزان اکبر انت۔ ہر چیز تی واجہ سرا پیش کنگ بیت، علی خلقہ و سیرتہ و ہدیہ، فما وافقها فهو الحق وما خالفها فهو الباطل۔ تئی ہر چیز، تئی اخلاق، تئی سیرت، تئی صورت، تئی نماز، تئی دینی چیز، تئی سجیں عبادت، تئی ہر چیز، قول و فعل محمد صلی اللہ علیہ وسلم میزان اکبر پیش کنگ باں۔ اگر محمد مطابق قبول کنگ باں، محمد خلاف گڑا آ باطل کنگ بنت۔ اگر تو محمد مطابق زندگی گوازینے، اما تئی کجام بھی نیکی چاہے ارزنی دانی برابر بہ بی، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، آئی تو گڑا قیامت تک گندے۔ محمد صلی اللہ علیہ وسلم خلاف بوت، تو بلائیں کوہانی قد اعمال بکن، آ سچیت تو گار بیت۔ آرا کوئی ویلیو نہ بیت۔ چیا اگر تی عمل محمد صلی اللہ علیہ وسلم خلاف ہے، گڑا آ عمل آرا کوئی ویلیو نیست۔ تو اللہ پاک فرمائنیت، لیمیز اللہ الخبیث من الطیب ویجعل الخبیث بعضہ علی بعض فیرکمہ جمیعا فیجعلہ فی جہنم اولئک هم الخاسرون۔ اللہ پاک خبیث و طیب، پاک و ناپاکانی تمیز کنت، یعنی آنا الگ الگ کنت۔ ہر یک را الگ، ہن تو شی اے گریڈ ہیں، بی گریڈ ہیں، سی گریڈ ہیں، ہر کا الگ ہیں۔ اے گریڈ مائی گور دگہ قیمتی آئیں، بی گریڈ دگہ قیمتی آئیں، سی گریڈ گور دگہ قیمتی آئیں۔ اے بوت نہ کن کہ سی گریڈ مائی گور گوں یک گریڈ اے گریڈ برابر بھی بوت نہ کن۔ سی گریڈ مطلب اینو اشارہ واد کن۔ اشارہ واد کن و اینو مطلب اشی کہ بلے سوریں مائی بھی کہ سی گریڈ ہے۔ ختم ہے بالکل۔ تو وتی مہمان یارا چیز یارا سی گریڈ مائی دات نہ کنے، اگر وت چماں بند کنے ورے ہر وڑے وا دگہ گپی۔ لیکن سی گریڈ و اے گریڈ یک بوت نہ کنت۔ پمیشا قیامت اعلان بی، وامتازوا الیوم ایھا المجرمون۔ مجرماں الگ بہ بیت، بدعتیاں الگ بہ بیت، موحداں الگ بہ بیت، مشرکاں الگ بہ بیت، اطاعت رسول کنوکاں الگ بہ بیت، اور نافرمان رسول شما الگ بہ بیت۔ لہذا قیامت ءَ اللہ پاک فرمائنیت، من شمارا درسانا چانٹی چانٹی کئیں، طیب و خبیثاں چانٹی کئیں، و پدا سجہیں خبیثانا کوت کئیں، جمع کئیں، تپی جئیں، اور پدا ای درسانا جہنم توکا مان کئیں، اور ای درو نقصان والے مردم بنت۔ چے فائدہ بوت؟ تو بایدیں کہ مردم ہما کارا بکن کہ سنت چی ثابت انت۔ کدی آ کارا مکن کہ آ کار تئی غلط انت۔ صحاباں جست کو، یا رسول اللہ، اتعرفنا یومئذ، قیامت تا گڑا تو مارا واجہ پجا کارے، ما بیاں تو مارا پجا کارے، یعنی ہما جو اطاعت والا انت، آ جو تئی گپ زرتا تو آں پجا کارے؟ واجہ چونیں جوابی دات؟ فرمائیتی، قال نعم، لکم سیما لیست لأحد من الامم، شمارا انچیں نشان پر بیت کہ کس را نشان پر نہ بیت۔ شمارا ہما نشان پر باں، تردون علی غرا محجلین من اثر الوضوء، شمے دن نماز و وضوء کنگ ءِ وجہ چی شمے ہما اعضا چمکگا باں، دور چی من زانیں کہ شما منی امتی ات۔ قیامت ءَ شمارا منی کرا آرگ بیت، قیامت ءَ شمارا منی کرا پیش کنگ بیت ہمے حالت ءَ۔ تو بہرحال گوشگ ءِ مقصد، عزیزان گرامی، عرض کنگ ءِ مقصد صرف اور صرف ہمیش انت، مکنت آ کارا کہ آ کار غلط انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ شانداریں حدیث، واجہ کجام حدیث شاندار نہیں، لیکن ہما موضوع مطابق ہمیں گپ جنگا ہوں۔ شانداریں، زبردستیں، بے مثل حدیث۔ اے موضوع سرا واجہ فرمائیں، قد ترکتم علی البیضاء لیلها کنہارها، ما انچیں دینی شمارا روشنائیں آورت و دات کہ ایشی شپ چو روچے وڑا انت۔ شپ بھی ایشی روشنا، انچو کہ روچ روشنا بھی ایشی شپ بھی انچو روشنا۔ اے دین ہچی یعنی مدہم نہ انت، ایشی ہچی چیر نہ انت، مج نہ انت۔ ایشرا گرد و گبار و دنز و مجاں ہچ چیزارا نہ گتا۔ ہرچی گوں دلیل و ثبوتاں واضح انت، روز روشن وڑا روشنا انت۔ واجہ فرمائنت، لا یزیغ عنها بعدی الا ہالک۔ ہما مردم راہ ٹگلیت، کجروی کنت، ہما مردم چوٹ و چپوٹ و رنگ رانگی کہ آئی نصیبہ، یعنی آرا، آئی وتی واسطہ ہلاکت و لوٹتا۔ ہالکیں مردم کہ ہلاک بوگ لوٹی، تباہ بوگ لوٹی، ہما بس اے دینا چی چوٹ و چپوٹ بی۔ ورنہ کہ سیدھیں مردم اہدنا الصراط المستقیم، آئی واسطہ سجیں چیزانی دلیل موجود ہے۔ ہچی آئی واسطہ موج نہیں، چیر نہیں۔ ادا ہما مردم رانگ بی کہ رنگ راہ رو۔ رنگ راہ کہ روے گڑا تو تباہ بے۔ مرچی مچ چم حدیث نہ من، مارا قرآن کافی۔ سمجھتے نا؟ گڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم آگے مقصد چی بو؟ گڑا قرآن اللہ درچکے سرا، کوری سرا، چمی ہمسائگانی وڑا۔ ہمسائگ من گوشی میں بلکہ اے گلی والا بسمجھا مارا گوشگا۔ نا، نا، ہمسائگ من گوشی بسمجھا من کیرا گوشگا ہوں۔ میں ہمسائگانی کورے سرانی کتاب ات۔ نو آ کور والا کتاب آئی چہ کار کے؟ ہاں۔ تباہ و برباد انت۔ سمجھتے نا، دینا چی دور انت۔ محمد صلی اللہ علیہ وسلم آ چی بعد دگری منوکاں۔ اہدی و مہدی تو رحم کاں و زگرا میں قسمت کاں، زگرا درجہ بازیں و پیغمبر میں مہدی۔ حضرت محمد خاتم النبیین چی ہٹ کر مہدی آنی پیغمبرانی نصیب بو۔ ورودی پیغمبر، یعنی ورود، اللہ نبی چی بعد کوئی پیغمبر نہ کتا، ورود شوتی واسطہ جوڑ کتا۔ مہدی ای امتی بیت، کوئی نبی نہ بیت۔ مہدی امت فردی بیت، کدی بھی نبی نہ بیت۔ لیکن آئی محمد صلی اللہ علیہ وسلم چی بعد ورودی دینی پوتا کو، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ اسلام نازا کے یلہ دات، وسرا و دین اختیار کو، اللہ پاک فرمانی قیامت تا شمے دین ہچ شمے کارانے، شما نقصان والان تو کبے۔ اللہ ءِ گپا و بزور بختاور، ای ملا ای تئی قبرا گوں تو نوبسی، قیامت تا بھی تی درد دوا نبی۔ او مہدی قیامت تا نے کہ من تی پیغمبر بوتگوں و بیا، من ترا نو بچاری نی، درو تئی وہم و گمان بزگ۔ و تارا چری وہم و گمان کش، ای ملائیانی ہمراہی تی دنیا و آخرت تی واسطہ تباہی۔ یاد بدار، نہ ادھر کے رہے، نہ ادھر کے رہے، نہ خدا ملا، نہ وصال صنم۔ گڑا عالمی بیت۔ تو بہرحال واجہ فرمائنت، واجہ فرمائنت کہ ہما مردم ہلاک بی جو لوٹی کہ ما ہلاک بی، ورنہ اسلام واضح انت۔ تو چمدا چی موتی بیان اختتام کی دعا کنت۔ اللہ پاک مئے مدارس آباد کامیاب فرمائنت اور دعا کنے بھائی عبداللطیف جان، بھائی عبید جان، اللہ کامیاب و آبادش بکنت۔ دعا کنت عبدالشکور شیخی، محسن امام بلیدئی، مختیار احمد، نعیم کیا، جہان زیب، اللہ شاہ آباد کامیاب بکنات۔ اور دو مریضاں دعائے درخواست کتا، یکی حبیب خدا بس چہ مسقطا سک مریض ہیں، دعا کنے اللہ شفا بدیات۔ کجام